عليك أن تعلن أن الحرم الحسيني ليلة العاشر من محرم هو أشبه بالديسكو. ثاني قال الملا باسم يسلم عليك ويقول، يعني انا اتعجب، بعض الناس يردون كل شيء يتقدم الا قضية الحسين. وعلى شنو يعترض؟ سيد فقط كخادم حسين يعترضون على شنو؟ يعني اعترضوا يسيئون لانفسهم. أنك تتميز عن بقية الرواديد بالابتسامة. الشارع اعترض، يا شبيهم بقية الرواديد؟ العراق في الفترة الأخيرة شاع الشور فيه، إلا أن البعض خص السيد فاقد، مثلا كالشيخ سعد المدرس. زين، الجنوب صار كله شور، ليش فقط سيد فاقد يركزون عليه؟ منو اللي اعتدى عليك؟ يعني سيد فاقد بالموكب الفخ المدلل.